ناي إثيوبيا حق منجستي درافت زحافة بفلاي تناي مجمريا حق منجست زبهال ناي عصرت تشعت سالاسان حدن بقدامه هايل سلاسي استصحف حق منجستي نعو درافت زقبرسي بجرون تكل هواريات تكل ماريام زبهال سبعي نيرو حجي شعو تايلو تزاريو نيرابت مصحف ناي سنة زيغان سنة مقبارن زبهال تمرتن مهارو نيرنا ديموكراسي كم إثيوبيا كم أفريقيا زلوا زأمصلوا دحرات هزبتات أيكونن يو ديموكراسي أقعد أصلا زمكم زول هزبتات انتاي دم يفاسسوا من يوادوا من وزت زبلين يرمالتي حجي زلوجك زي بزحات سبات وحقوا كويو ديموكراسي أبزيت فلت أنا أبزيت مهارن هزبي واقع يبلون يبلو وتصبقوا اللي كات سمعهم تسألن جند حراي زخون نجاري ذكرك شكونا خدعة تقونا خد أبزي تمهار سب كم يجري يسرح له مالتيو نخد شقونه ندحر دا مچو زخون تخوينسي نخد تقافعو نخد الساقيو الساقيخان نختنبرو مچو ندحر دا خوينسي ديموكراسي تاخوينو أبز بلاتفورم زي تاخوين زي يسرح مالت قلبات سلازخونه يلي نشقون حجي كوم زبلة تحساسوا نيروم أبزانا يتمالي ناي جنرال مقبي زعينتا زخونة انترفيو حسوس زبلة سمعي زلات تخا أب تقرأيسي حلف ديموكراسي الله ونسدنت يقوي نزل انترفيو سميع مالتي نسدنت سدتات تفطيروم دليتهم زاروا مالت سدتات تفطيروم اوف كورس سدنت عاد لا يكونن سدنت عاد لا يكونن جن ايفن نتوم سدنت فصيمهم اسداديهم تبايلهم زرو سبات نو علمون سدتات يخوم يلكا ناي مصراف مسل نو علو حد ناي مصراف ملس نو علو قطعز ولدو سدنت يو مالتي خالي ነገር ولا حنت ነገር አይነበረን ግን አብተ ዘረባት ማል እንታ አይተረዲኒ ዲሞክራሲ ማለት ዶም ገለገለ ጀነራላትን ዞም ገለገለ መራሕት ወታደራታትና ዞም ገለገለ ወነንቲ ናይ ተዓድና ሰበባት ከኑሎሚና ደቀባት ከኑሎሚና ማለት ደቀቦን ደቀዶን ዝብሃል ይብሉ ወድ ማርያም ኩሉ ዒለ ገለ የለ ኣብ ትግራይ ተወለደ ትግራዋዩ ኣብኡ መጽኢ ዝነበረ ብሙሉ ትግራዋይ ድሕሪ 6 ወርሒ እንድሕር ዳ መንበሪ ፍቃድ ተዋሂቡካ አይድ እንድሕር ዳ ረኺብካ ሰሪሓ ትበልዕ እንተ ተለኻ ዓድኻ እዩ ድሕሪ ደጊም أبت عدو زخونة ما نمسب زنبرو العدي كمزي إكلا وهابا يكوينو إكلا جن نكلا استتحزون يركان برزي ديمقراسي بكادو خمدليت متزارون يرد عينة تقطع خمزة لأيو حبيرو أردي إن زول بايزي صونا عفتنا يلوم عنتي انترفيو خوكمي ما كحلفوكمي ما لتقصر بلا جن هاي لدي ديويت كسحقنا أين قدم وهاي ليش هواي شاقة بصرو قويتها سحق يخوي نسخاتكم بانس channel تأخذكم كوينكم سابسكرايب زي تقول رحجي سابسكرايب تغيركم تاي ساعتها زلو سابسكرايب مغبارسي ازي بتعام صبق ነገር ይሁለኩም ይዝደሊ በይተረም ምخنبولكم ሓንቲ ርኢ ተخصልኩም እሺ ደሓን ቅድም ምሕላፍና ነግሻ ተስፋያ ብንጉ እኮ አይጠፋናን ጽምዶን ተጋሩ ከም ኤርትራውያን ትግራይ ከም ኤርትራ ምግባሪው ካሊ የለን ንጹር ይንበር ሰላም ሞም ስሙል ኢትዮጵያን ህዝብ ኢትዮጵያን ይሽዑ ከመይ መተመጫና ቶም ገበነኛታት ካብ ገበኖም ብተሓተቱ ተዘየለ ጸላ እንደቀየር ካልቂት ምክያድ አምንታዩ ትረብሓ ጉዳማ ሰተት ደምም ዚኦም ዝብል ላይክ አገራቶላ ትረ ወሳን ዝብሃል ነትነጥቢ ፈሊጣቶ ያነግሻ ማለት እዩ ነግሻ ካልኦቶም ዝኣመሰሉ ካብቶም ዝተረድኦምን ዝተወደኦምን እዮም ተረዲና ጥራሕ ዘይኮነ ዝተወዲና እንዲ ሕጂ ኳሎም ናይ በሐቅ እንዲዩ ነግሻ ተስፋ ሕጂውን ወይ ንበዓል ኸፍርስካ ፈራስ ዝፈረሰ አይወሓደናን ንምዃኑ እንታይ በልዕመም ዝዛረው ንምዃኑ ዘይሰባት ደኺኦም እንታይ አይሰባት ይኮን ላይክ ገራት ሌላ ቀላት ተወልደ መድህን ወድ ጠባ ማለት ከድዓዩ ካብ ሻዕበይ ሃዲውን ኣሕዋት ዓቂው ከም ዝነበረ ረሲዑ ጥፋቶምን ካብ ስልጣን ዘይሙራዶምን ክዛረብ ግቡእ ድዩ ታይ ከይመልከቶ ናይ ኣሕዋት ቀጣፍ ኮይኑ እንበር ዝብል እዩ ደሓን ይመልከቶ ይዛረብ ምክንያቱ ብዛዕባ ጎደቦና ንዛረብ ኣለና ሰፋሕት ንኹን ንብል ኣለና ብሓሳብ ሰፍሕ ነጽር ተዓወት እዩ ኣካይዳ ከዓ ነይሩ ትኽክለኛ ማለት እዩ ግን ሰፍሕ ነጽር ተጻረፍ ናብ ዝብል ነገር ቀይሮሞ ሓደ ከምኦም ዝኣመሰሉ ማለት እዩ ኣብቲ ናይ ሎም ዓንቱውን ዛዛናይቲ ሚድያሲ زياس كم يجيرهم يخجرفها خجرفوا يبل الله تسرح أنت تجنون إنهم من برك خجرفوا يبل الله هاي اللي دبي تهم نزلوا النازل هاي ما خجركم يعني أنتم سبب خجرفوا يبل الله تسرح جد تاميديا زي عندي أخوينا هاي ما خبر عمتهم قول عزول مش الله زي أجري في هذا سرح استايك ولا عمت بهالليل أنت هزوهم من تأخر يبل لنا الله هيله تسمع عليه في الله تنزل على ميديا زي نجارة يكونن هزوة تجراي الله تنزل على ميديا زي كن قد فوين غلن تهزبي بطن نقرو زلنا دحرينا ممصا ويد عمتات كلت عمت تصنيحو زردع كفال محبرسب كم زلنا نريو لنا بحابر جن كله
تحقق خلص زي يردون من تايزبل انا يጨንቀني حد على ግዜ ኣብ ትግራይ ዘሎ حراي نابدي اخن قصل نفسها تقصل تاي تذكرن وسيلكم تمهارو نهلناس نقاللنا نيرنا بطعم مالتي حجاب قلامي نخت مهار كلها تصبق نغير تاي مسيلكم شمونت اربعه تحت له عرات مالتي او ها تقصيلو اربعه ابلع على يزل حجي او اخا تدقس مس محازت قله تقالل ديخا زرباتات السندي اخا مالتي شعو قلدلو يعز بهال ነገር አሎ በቋንቋ ትግርኛ ማለት ጾታ ማለት እዩ ከምዚ ሰሐቅ ማለት እዩ ግን ክሳብ ዝኹር ዘይኮነስ አለኩም ዶ በቃላት እዩ ማለት ጾታ ሆም እና ገበርካ ተሐጓጎም ይኻ حጂ ሓደ መሐዛና ነይሩ ይዝክሮ መብዛሕቱ አለና እንዲሁ ሙዚቃት ሓደ ዝፈትዎ ድሓር ግን ናይ ኩላና ፍቶት እንዳኾነ ይኸይት ፕሪፈረንስ ሆም እዩ ቅድም ቀዳንም መጀመሪያ ቀዳማይ ዓመት ተለና ታሻይ ክፍል ገለ ክንመሃር ከለና ከመዩ እቲ ሙዚቃ ወዘተ ገለ ብዙሕ ይትላማመዱ ይኻን እናትካ ኢኻ ትሰምዕ ድሓር ግን شيرنا قبر كيات خيرات هذا موسيقى اي تخفت عندها قال يقول حجي كم تاتو نيرنا صوتها بتصوتها حدا ما حزنا انت له مسيلكم كاب غزانا انا اسم الكع خويدو انا صبق كاب غزانا يبللس حجي حدا ما حزنا خا غزاهم كلهم حماق ديم مالت ديلو حجنا هايله دبيت زي زا ميديا زي ازلا تزهزو خل كلس موزهزو طفيو بعدين ማለት I am the only choice ይል ካነ አልኻኩም ዚ ፕሮሞሽን መስራሕ amazing by the way brilliant kind of marketing by the way ተመችኻኒ ዋ ኣብ ትግራይ ዘሎ ዲሞክራሲ ኣብ አዲስ አበባ የለን ተባሂለለ ኣብ ትግራይ ዘሎ ዲሞክራሲ ኣብ አዲስ አበባ የለን ይብለና ለስከንስማ ዲሞክራሲ ኣብ አዲስ አበባ አሎ ሐቅስ ክንዛረቱ ተባሂ ኣብ ትግራይ በሚዲያ ይኹን بقول يخون ببارت تودي بيخون كم دليل تسوي يكون انزارة من كل كيلو شعبيا مصيم مقالة عدوى الشرع خمس جيرنا حسوتي بقى قلت يا زار له حادث بينكم بمولم تام كم مجي مرح شعبياتي لازم تصق زنزل فيكيو تقراواي اي تتهلل بالزربازي حسوتي ما نمزنا خام يلا حقن سرعه غيرهم البوليتيكا خساتفو حقن سرعه غيرهم من منقسا مواقر خساتفو حقن سرعه غيرهم امناي سراويت ناي ጸጥታን ድሕነትን خساتفو حقن سرعه غيرهم ባህሊ ታሪክ መንነት ዘለና ሰባቲና ተረጋጊኦም እንቀሳቀሱ ማንንም ዝኸልከሎም ሰብ የለም ኣብ ትግራይ ባ ንተጋሩ ዘይምጥን ብሽም ዲሞክራሲ ባስድነት ነጊሰሉ ማለት ሰላም ተቆይነ ትግራይ ሰላም አላ ጽቡቅ حجاب تግራይ بنتጋሩ ዘይምጥን ብሹም ዲሞክራሲ ስድነት ሰፊኖ ለዝብል ብሹም ዲሞክራሲ ስድነት ሰፊኖ ስድነትን ዲሞክራሲን ሓደ ዝተፋላለየ ነገራት እዮም ማለት አሙሉ ትግራይ ሓደ ሰብ ምዝራብሲ ካፕተን መሰላት ሓንቲ ካፕተን ኣብ አንቀጽ 27 ዘሎ ሓሳብ ካብ ነፃ ናይ ምግላጽ ገለገለ ዝበሃላ ዘለዋ ምሰብኣዊ መሰላት ተታሒዘን ዝውጋዓ ማለት እዩ ካብ 21 ገለ ተዘይተጋጊ ማለት ካብ እንድሓር ክሳብ 33 ክሳብ ናይ ዜግነትን ገለ መሰል ዘለዋ ማለት እዩ ብዛዕባ ናይ ምውዳብ ሓሳብካ ናይ ምግላጽ ዝመሰለካ ሓሳብካ ንኻልኦት ክሳብ ዘይሃረመን ብሕግኻ ክሳብ ዘይሕተተካ እንትዘረባ ማለት እዩ ሓሳብካ ናይ ምግላጽ እዚኦም ብሙሉኦም ዘለው እዮም ሕጂ ብመሰረቱ ኣብ ትግራይ ናይ ዲሞክራሲያዊ መሰል ናይ ምዝራብ መሰልስ ነይሩዶ ኣሎዶ እንተተባሂሉ ኦፍ ኮርስ ነይሩ እዩ ኣብዘን ገለ መለ ዓመታት እዚኣተን እንዳጸበባ መጽየን ብፍላይ ከዓ በዓል ኣወል ስዒድ ውጥም ቅልቅል ካብ ዝብሉ ሓቅን ምዝራብ ማለት እዩ ሽዑ እዋንዮም ንእከለ ከምዚ ኣይዛረበሎ ተጠንቀቁሉ ንእከለ ግን ሓዝዎ ገለ ዝበሃል ምስ ተጀመረ ኣብ ትግራይ ዲሞክራሲ ልዕሊ መጠን እዩ ተዋሂቡ ዝብል ዘረባ ግን ብፍላይ ኣብ ምርጫን ኣብ ናይ መረፃ ዘሎ ታይ ዝበሃል ትሕዝቶታቱን ኣብቲ ሴክሬት ባሉት ወዘተ ዝበሃል ጉዳያትን ግን ቶታሊ ሮንግን ሙሉእ ሓሶትን እዩ 5 ዓመት ዋላ በብተኸታታሊ በብ 5 ዓመት 25 ግዜ መረፃ ተዝግበር ኣብ ትግራይ በትሕጂ ዘሎ ዝቕፅል እንድሕር ዳኣ ኮይኑ ትመረፃ ማለት እዩ ፍትሓውን ግልጽን መረፃ ኣይኮነን ዝካየድ ማለት እዚ ኣጸቢቕ ክዛረበሉን ከስምረሉን ዝኽእል እዩ መጀመርያ እዋን ኣብ ናይ ትግራይ ንሕና ብቁልዕነትና ወይ ከዓ ብዕድመ ንእስነት ዘርከብናሉ ውዳበ ዓረና ዝበሃል እዩ ትቆር ማለት ኣብቶም ቀዲሞም መፅኦም ዝበሃል ኣብ ትግራይ ማለት እዩ ሕጂ ዓረና ማለት ተቃናቃናይ ተናሕናሒ መንግስቲ ፓርቲ ክትከውን ትኽእል ኢኻ ሓሳብካ ክትነፅር ትኽእል ኢኻ ወዘተ ተባሂሉ እዩ ሶ ቢሮ ተኻሪዩ ሓንቲ ወንበር ኣብ ኣቕሚጡ ሓደ ሰብ ኮፍ ይብል ነይሩ ኣብ ድሕሪኢኻ ናይ መረፃ ሰዓት ገለ ክኾን ከሎ
بصرون نتعذباي نمسكافون يلوم مالتي نمسكافون يلوم افتن كتماتات نبعلو ناي مرص اتعذبتا يغبرن مبزحاتو غزي نعبوزي ابزي مرص لمعت ጉጅለ ጠጠውላ ማለት እዩ ቀጻላይ ሽኮር ተሆን ዘይተሆን ሰብ ኣብዚ ኣተዚ መሪጽ እንታይ ከም ዝገብሮ ንፈልጥ ኢና እናበላ እናፈከረ እንሰዳኻ ታይ መሪጽ ካንዳ ተባልከ ሓትሕተት እዚ ሓሰት የብሉን እከለኢኻ ትመርጽ እንዳተባሃለውን ወዓሉ ኣብቲ መምረጽ ቦታ ኣብቲ በሩን ይዘረበካ ኣብቲ በሩን ወዓሉ ማለት ኮምስ ይዘረብ እዩ ድሕራካ ሽዑበት መጀመርያ ግዜ ዓረና ዝመረጹ ሰባት ብፍላይ መብዛሕትኦም ካሊ መቸስ እንታይ ፍልጠት ነይርዎ ዓድና ተወሳኹ ሓሪሰ በላዕዩ ርሂጽ በላዕዩ መብዛሕትኡ ተቃጣቂጡ ድንኩሉ ደፊእ ዝነብር ህዝቢ እዩ እዞም ገለገሊኦም ዓኻይ ወዲ ዓኻይ ኢሎም ዝዛረብዎ ዘለዉ ንባዕሉ ድሓን ክንመፅእ ስለ ዝኾና ማለት እዩ ነቲ ሓረስታይ ናይ ምፅራብ ደፋእ ድንኩል እዩ ዝበሃል ነይሩውን ምሁር ተዋላዋላ እዩ ገባሪ ዝሓይሽ ደፋእ ድንኩል እዩ ዝሕሸና እንዳተባሃለ በፃውዕቲ 5 ፃውዕቲ ገይሩ ብዓሸራ ዝፍርም እዩ ብፊንገር ፕሪንት ብናይ ቀደም ማለት እዩ ማርከር ኢዱ ተጠሚዑ እዩ መረፃ ካብኡ ነዚ ጉዳይ እዚ እውን ንባዕሉ በትሽዑ እዋን ዝብለኩም መብዛሕትኦም እዋን መምህራን ነይሮም ቶም መምህራን ከዓ ተባሪሮም እዮም ካብ ብፍላይ ኣድልዎ በፅሕዎም ምግላል ነይሩ ማለት እዚ እኮ ከዲዑ እዩ ማለት ካብ ሃይማኖት እውን ከም ዝወፀ እዩ ዝሕሰብ ከምኡ ኣነ ዝፈልጥ ማለት ስለዚ እዚ ሲ ነቲ ናይ ዲሞክራሲ ጫፍ መሲሉ ዝረአዮም ሰባት ከሉ ይኽእሉ እዮም ንኣብነት ከም ተዛረቦ ዘሎ ማለት እዩ ናይ ምዝራብ መሰል ኣሎ እዩ ኣብ ትግራይ ሕጂ ምንም ሓሶት የብሉን ነይሩውን እዩ ኣለውን እዩ በኣንጻሩ ብዝሓሸ መልክዑ ሰብ ይዛረብ እዩ ድልየትና እንዳተዛረብና ድልየትና ሓሳብና እንዳገለጽና ኢና ዓቢና ብምዝራብ ኣይተኸላእናን ማለት እዩ እንተብ ካልእ ግን ኣይተቐርብን ኢኻ ተዛሪብካ ለውጥ ዘይተምጽእ ዓይነት ሰብ ስለ ዝኾንካ እዩ ኣብቲ ቦታታት ንሱ ስኡልካ ባክ ኤንድ ፎርዝ እንዳበልካ ከም ፔንዱለም ክትመውት ስለ ትኽእል ማለት እዩ መብዛሕትኡ ኮይንካ ተኾይንካ ናይ ወረዳ ናይ ጣብያ ገለ ክትከውን ትኽእል ኢኻ ኣብታት ሕርኩትኩት ኢልካ ማለት እዩ ብዓቕሚ ተመዚንካ ብፖዚሽንካ ተመሪጹ ተዋሂቡካ ስራሕካ ፈሊጥካ ካብ መጀመሪኡ ክትመሃር ከለኻ ግን በብብቕዓትካ ተመዚንካ መርሖ ዓዲ ብዘይ ኣድልዎ ሲ ኣነስ ኣብ ዝኾነ ፖዚሽን ሰብ ዘይብለይ እንድሕር ኮይኑስ ኣቴ ተወዳዲረ ስራሕ ረኺበ ስራሕ ስዒረ ተዓዊተ ዓዲ ዘዕብየሉን ንባዕለይ ዘዓብየሉን ቦታ ከምኡ እዩ በቃ ዲሞክራሲ ማለት ከምዚ ተስፋሕፊሑ ዘሎ በቃ ንኽትመሃር ይኹን ዲሞክራሲ ናይዚ ጥራሕ ኣይኮነን ዲሞክራሲ ማለት እኮ ናይዚ ጥራሕ ኣይኮነን ሓሳብካ ናይ ምግላፅ ጥራሕ ኣይኮነስ ተበዲለ ኢልካ ክትጠርዕ ከለኻ ናይ ተበደልካ ሓሳብ ናይ ምቕባል መሰል እዩ ናይ ብዙሕ ነገር እዩ ማለት እዩ ብህዝቢ ዝተመረፀ ህዝቢ ውረድ ተይሉካ ናይ ምውራድ መሰል እዩ እዚ ብምሉእ የለን በኣንጻሩ ተዛሪቦም ለውጢ ከምፀ ይኽእሉ እዮም ዝተባሃሉ ሰባት 24 ሰዓት 24/7 ተተዛረቡ ወላ ሓንቲ ምክንያቱ ንዓኻትኩም ስለ ዘይነኽኦም እዮም ክሳብ ዝትንክፉኩም እዮም ተተንኪፎምኩም ተኣሲሮም ኣለዉ ንኣብነት ርኢና እዮም ኣለና ማለት እዩ ትሕዛት እዮም በዓል ብርሃን ኣለዉ ተኣሲሮም ጠፊኦም በቃ ናብቲ ክተእትውዎም ዘለኹም እቲኹምዎም ኣለኹም ስለዚ ስድነት ትንበር ሰፊኖ ለገለ ዝበሃል ነገር እዩ ስድነት እውን ባዕልኹም መውፅኹም ኣፍተር ኦል ምክንያቱ ሎቢስትስ በትግራይ ደረጃ ሲ ናያታትኩም ዝዛረቡ ኣክቲቪስታት እናቆፀርኩም ተስርሑ ስለ ዝኾንኩም ንፈልጥ ኢና እኮ ኢልኩም ባዕልኹም ተዛረቢኹም ከም መራሕቲ ማለት እዩ ንሕና እኮ ንፈልጥ ኢና ወላ ሓንቲ ፀገም የለን ከምዚ ተቆፂሮም ዝሰርሑ ዝፅሕፉ ከም ዘለዉ ተሓደ ነቲ ሓደ ብ50,000 ብወርሒ የስርሑ የፅሕፉ ኣብ ፌስቡክ ንኽቡስት ማለት እዩ እሞ ከዓ ፍልጠት ዝበሃል ገረ ንኽቡስት ኣይኮነን ኣብየት ጅግንነት ኣብየት ገለ ንኽብሎ ካልኣይ ከዓ ሓደ ንዕኡ ትድግፍ ንዕኡ ሓሳቡ ትገልጽ ሚድያ የጣይሽሞ ነታ ወንበር ንሱ እዩ ዝድጉማ ኣብ ታሕቲ ነታ ወንበር ታብ ድሕራይ ኮፍ ኢለላ ዘለኹ ድሕራይ ንሱ ኢንተርቪው ዝግበረላ ኣብ ትግራይ ዲሞክራሲ እንድሕራልዩ ተቃወምቲ ውድባት እንታይ ኮይኖም ኣብ ድምፂ ወያነ ዘይቀርቡ እንታይ ኮይኖም ኣብ ድምፂ ወያነ እንታይ ኮይኖም ዘይቀርቡ ደገፍቲ ናይ መንግስቲ ዝበሃሉ ሰበስልጣናት እንታይ ኮይኖም ኣብ ቲቢኤስ ዘይቀርቡ እንታይ ኮይኖም ክልቲኦም ሲ ቀሪቦም ተዛረቡ ዘይስማዕ ሙሉእ ዲሞክራሲ እንታይ ኮይኖም ሰላማዊ ሰልፊ ወፂኹም ተባሂሎም ይእሰሩ መራሕቲ ማለት እዩ እንታይ ኮይኖም ይፈራርሑ እንታይ ኮይነ ሰብ ይፈራርሕ እዚ ማለት ድንየ ዲሞክራሲ ከምዚ ሕጂ ተጨሊፉ ነው ባዕሉ ክዋሃበና እንተሎ ከምዚ ሕልፊ ትርፊ ኣፀጊብካ ባ ዝወደማ ፀጊቡ ኣነ ወይለይ እንዳተቃለስኩ ከምዚ ዓይነት ገይሮም ዋና ማለት ዘይምፍላጥ ጽቡቕ እራዮ ኣለዋ ሌላ ጉሌላ ዝበሃል ንስኻ ንባዕልኻ ሲ ተፈራርሑ ሰብ የለን ስድብ ወለ ገለ ወለ ትብሎ ነገር የለ ማለት እዩ ትቁረን መወዳእታኻ እንድሕር ዲሞክራሲ ኮይኑ ባይዞ ትወርድ ትቁረን በቃ ትወርድ كوف تبل مخنيات ديمقراطية تبعك أيهاب كان نحر تبعها الكات وردة ماني زور الدنيا زبهال اللي ناب ديمقراطية خون بهال اللي شو مات كا ينبركا سرح خاي شو مكا سرح خاي وردك سومالتي ديمقراطية مالت خم إلا مزرابنا وعلى نقص هي خصها سماع يحرس سلسلة بهالي ديمقراطية مالت نسي سلام زبهال الابتلاء يلا شو زي بلو بانك تعاصر نده زي بلو تعال الوقت وين تعال قال الله تموزي اختصر هذا من زعلها ترن
يكاتب دمون تحت خفيرس حز كوي لهم تخنديت لهم 29 30 كوي ده كتور دمو زي خفز عتيس سلام الله بتقرا سلام عندلي يبقى كبر تقلای منسترو اما قال زنا انترቪው ለማድረግ ደግሞ ወደ ኢትዮጵያ ቴሌቪዥን ሐለፈ ወሰማ ለማድረግ ደስ ብሎኛል። በጣም አመሰግናለሁ፣ ወድጄዋለሁ ይብል አቢ ዘረባ አቢ ሰርሕ ጠፊ ወመለሰይ ትግራይ በሰዓት እዚ ክንድ ዘይ ዲኻ ትግራይ ተጽላእካ ወይ ተገዲድካ ዲ ዝሒዝካ ናምካ ተዘጥቶ ወዲ ወረደስ ዝሒዝና ናምካ ተዓቶ زي حزدي ناوق أخاته. إيشكم ترنيفكم عبيد توحشوا. كم زي عينك قاعد تمحيز كان أوق خبطات. أي حيشوا. أنا كنت انترفيو الناس عاق كدي رمز محازتي زنايك أنا محجز نبر عب بريتوري أجريمنت خبابي انترفيو تات نيرس شعت انترفيو تجبر مسيل الحق أنا مزراب مالتي في انترفيو تات بك انترفيو تجيرو I don't know I فلت كون مصر أخوون ናይ ቀደም ፀንሐ ቪድዮ ገለ ይመስልና ማለት እዩ ሶ ትህዝቢ እንታይ ዝብል እዩ ኣመለኻኽቲ ሓደ ግዜ ሱቕ ኢልካ እንተ ትዛረብ እቲ ዘረባ ለውጢ ከም ዘይክእል ንሕር ኮይኑ ሞስት ፕሮባብሊ ትህዝቢ ዋላ ኢቭን እንተይሰምዐ ውሽጣዊ ተሓሳስቡ ቅየር ይኽእል እዩ ማለት እዩ ከምዚ ዓይነት ኢቮሉሽን ክካየድ ይኽእል እዩ ማለት ኣይፍለጥን ኣይ ዶንት ኖ ናይ ብሓቂ ይዛረብ ዘለኹ ዋላ ትውድብ ለይትን ቀትርን ኣኪባቶሲ እቲ ዶክተር ኣብይ ዝበሎ ናይ ሓደ መዓልቲ ዘረባ ክሰምዕ ይኽእል ይኸውን እዩ ኣይፍለጥን تسمعيها أنت أي تسحتت مالتي وتتزارو بزلها أي سحتت ويكا تسقم مالتي كم بعد السالين زعما مسؤول حجي تالك تزارو أبز حلف أوان حجي ندادي يلن كاشفلو يلن بنك يلن وزت زبهال نجار يلن ديبوزيت يلن قلمل يلن جنزب يلن قل ندادي يلن اللي خزارة بتلو إنترنت يتعاطو هل ميبل من تان من سيد عايز بالكيبل انت كيبل يجيب النورو يتعاطو قال زول نورو سبعي تايخو لحجي كابزي أتوم تايخ تصبح جانا بمن تايجر خم محل فولو مالتي ببلوتوث بير تو بير اوف لاين بير تو بير ميثود ناي تكنولوجي خم هذه قري ولا باجو على سكيور الكترونكس انفايرمنت بهال الشيبس مبزحتهم كسرحن التدلي خم دي عينه نجر مالتي ابزا سمارت فون سي زغونت ايش لي نجر لا شيبس نجر مالتي نبع على سكيور زغونت انفايرمنت يا كالي كمبيوتر مالتي سلازي بقى تطقيمكم زغونه اوف لاين ترانزاكشن مسرح يكال دحر عقم زلكم سبات لكم كينكم حتتني ايش من انتم تمنتيهم تقاروا لكم كيتصورون تبايله ما تسمع خبز ميديا كامبين زكاسي خصوص بهال جنرال خصوص بهال حدي مسل زلنا بلصقنا سبيتو دقو حوباتات دق حوباتات تقاروا لكم كيتصورون لك عمزي ايرتراو خيتو بلوز بهالنا ايرترا بوليتيكا مارت انا تقراوي كوين منسي كوين تقراوي منسي كوين بزغلكم ملك على حوحات دق فايكني مخنيات يبدو بايدولوجي ناتي كونن بعدمنات يكونن ببوليتيكاوي حساسبانات يكونن ناتو دغ هونه يكل واحد من سيكون دبي كل من سيكون نحو واحد كدغ فايكل يبراو من سيكون شعبي كدغ فايكل شعبي ناتي ودبي فايكل زي تاساسر ነገር የለ ابزنات نعد ما خوينا مترازو نزو دبات مسريته مع شعبي مع الحوات ابزعد ما زغينا نجا زارسنا سنا حساب انقلنا وناتنا بوليتيكاو حاجه كون قبل خينا نعم انا خاين بصح انت اف دغتات داغور انت راي حنكلنا له خيلو مخا من سيكون كدغفناتم تخونكا مصخان من سيكما طيب تدنكرنا درو طيب الاتحاد التخالف باندا هولو اذن احنا نفلطو مالتي انت شياط عبدو انت شياط هاجر تشيطا سنتيم زي توص هاجر ولا من موغزان كاج نزا ارترازلا ما يبلا بيجي بلا قال يبلا سبس سكحو كاب انا سكحه كاب از وصا كوستاز وصا كاس من يغزان كاج تسب بخوم مصرارفي تكمجي እዚ ብዝሕዝን መልክዑ ኣብ ትግራይ ንሪኦ ኣለና ናልባት ኣንቢብካዮ ትኸውን እዚ ቃልሲ ህዝቢ ኤርትራ ካበይ ናበይ ገምገማዊ ፅሑፍ ዝብል መፅሓፍ ናይ መለሲ ዋ እዚ ዓዲ ነብራ ዘለናስ ኩሉ ጫቢሉ ቀሚጥዋ እንታይ ጥራሕ ኢሉ ደምዲምዋ እዚ ግን ናይ ሕወሓት ጉዳይ ዘይኮነስ ናትና ከም ውድብ ጉዳይ ዘይኮነስ ናይ ህዝቢ ኤርትራ ጉዳይ ኢሉ ህዝቢ ኤርትራ ካብ የደህን ካይሰማዕ ሄለን ክለር ይብሉ ከሎ እጂ ሻዕብያ ዝበሃል ሓይልሲ ተዋጊኡ ዳዊ ንፀላኢ ካብ ኤርትራ ከውፅእ ዝኽእል እምበር ኣብ ውሽጢ ኤርትራ ዲሞክራሲያዊ ስርዓት ክትክል ባህርያቱ ኣይፈቅዶን ይልካ ኣብ 85 ተፃሓፎ ኣብ ኤርትራ 1 ሚልዮን ኤርትራዊ ወይ 1 ሚልዮን ክፋል ናይ ህዝቢ ኤርትራ ሞይቱ ሻዕብያ ንሕብ ተቐይሩ ሓላል ዝበለና ሰበይቲ እዚ ሕጂ ትማሊ ካባይ ንላዕሊ ትግራዋይ ኮይኑ ብዛዕባ ህወሓት ዝፅሕፍ ዝነበረ ሰብ እዚ ሎሚ መሓሪ ዮሃንስ ንምንታይ ከምዚ ኢሉ ተባሂሉ ዝዛረብዎ ዘለው ዘለዋይ ነዚና ደቂ ዓድና ህድእ በሉ ንብለኩም ነርና ኣብ 7 ዓመት ትማሊ ወላ ሓንቲ ተምፅኒ ቁም ነገር የብልካን ዝብል ዝነበረ ዓፋይ ወዲ ዓፋይ
حجين عيب وشت مسمر اندامت مش شعبي عم سرح ندلي مش قال مش شعبي عم سرح يد سرح ثاني عم سوى واحد تسفع وروج ده حجون ملغت نعيد سدلي بزغني فيسبوك دي بواتساب دي بقله كش عم تستسنكتلك مبلع يقول كسرح عند حركوينك مجمريا مسح واحد كسرح عليك واحد بحتها ودبنا هي تجراي نهيزو تجراي مقانو كتأمن كثير اميننا بقى هنسرحنا مس تعيز ولا قطعه هاي زله زخونه قلاده كوميديان اللسي ابز زوزي حدش ሃይማኖት ካብ ምስራት ተመስሪቶ ዝተጀመረ ሃይማኖት አቲኻ ብጽሒት ካልዕልካ መሃድ ሓይሽ ደስ ይለለ በቃ ሓጂዚ ኻ ልዕሊ ትግራይ ኮይን ኢልና ማለት ሞሊስ ትግራይ ኮይን ካዲኻ ካብ ማዕዘን ሓርመስ ካብ አይደለኩም እኔ ልኸኝ ረፍት ጊዜ ወገድ ሓራይ ሞስ ተለውይጡ እሺ ቀጽልና ሰገርና ለና ናይዚ አቶም ግደፎ በቃ እዚዮም አለው ወዕና በክልቲ ገጽ አለው ወለው ኸምዚማ ገዛውን ይዘለው ስለዚ ናው ገዝ ይኸይዱ ታይም ዘይ ገበረ ተጥፎና ተዘምቱ ዝነበርኩ ወየ ዘይተሳኻልኩም ተሪፍን በር አንሕና ሕጂ ፈራሕ ዝብእስያ ናብ አድጊ ጽጋዕ ኢናትኩም ነገር አይትጸጉዑ ዓርስኹም ኮይልኩም ኪዱ እዚ አይና ንዛረብ ዘለና ንስኹም ብፍላይ ሻዕብያውያን ወይ ህግደፋያንሲ ፍትሕ ንህዝቢ ትግራይ ሓዲኹም እዚ ወይ ተረተራ ከደይ በዓል ተገይሮ ንስኹም ደለኹም 30 ዓመት ፍትሕ ዝሳንኩም 30 ዓመት ጉልጓዝ ዝሰፈሩ عليكم شوعت عليكم እንደለኹም شوعت عليكم እንደተሰዲድኩም ኣለኹ ንስኹም ምስያ ፍትሕ ንትግራዋይ ከተምጽሉ በየናይ መለከይ ሰላም ይልኳሎ ፕሬዚደንት ኢሳያስ ሰላም ይልኳዩ ጥቡ ስራሕ ደይሉ አፋ ይበለን ግን ሰላም በሎ ይሉን አኸላ አኸለ አወጥ ይታይልካ أول سعيد ما قرفه سيد القانون نيشة ورقة قلت لك بدنا صبوا غير كانوا يدني بلن كم أساي بلن قن بوش تزنقر سلامي لكان متى تمر عليك متى متى تمر عليك فبلت لأن مالتي وا لك واي بابا أفوركي ولك بابا أفورك خصني وسادني ايش ميرون انترفيو طرح مصال تعلمنا نحن سياسه فرق زاكل جغنا سبا يالو ندو كلها تحقق نغرك عدي انيا غرورو يلا اندا طرموس فابريكا نيرو زعد ابي يالو طفي هلم يليلك حجت مالي ابي احمد سي نا يونيفرسيتي وارازيل نايلوم سي قلعو ناي هاي سكول تمهارو اخواتنا امصيوم سي كومغوت وفتينو which is fair مغنياتو الحرطرا يونيفرسيتي لنت يلك إسياس معلو ناي تمرت بعزنا خمت زد الله عيكدني لك انترفيو مت زوم صما ما تيسمعني بعرف كو إسياسكم يلوم حبريتان احلفوا يبوز إسياس بخدعه تخصص الله زبلك ابو خمي حبريتا ولا يحلفوا دم صلاتنا إسياس ابزا عدي لهم لاست تايم اب انترفيو تمرتسي كندي % حليفه ماتريكس فلديها ام ماتريكسي ازز وصصص 4 شحديم قال مل حليفهم كافت غداي كمارا يقوي واي نمنتاي 4 شحديم قال تا حليفهم ام ماتريك داታይ ማለት ይሲ ስለዚህ ባዓሉ ኢሳያስ አፈወርቂ ሓበሬታ ንጸላትና ባዓሉ ይሕሊፉ له ዓዲ ባጽዕ ሉል ትብሏል ሉል ኣይኾነት ዋላ ገለ ኹሽዑስካ ጨሪሚ ነር መስለና ሓሪቁ ኣብ ልዕሊኡ አንተ ለንረስዖ ንሕና መንእስያት ኢና ኦኬ ዝኾነ ለውጥ ክነምጽኦ ንደሊ ነገራት ንሕና ብዙ ከፊልና ነፍስና ልሕና ኢና ዘለና ኣብዛሕትና ኣነ ኮን ኩላት ነገር ኣለኹም ላስ ሰቦት ኩላት ማብያ ኣለኹም ሲ ወፂና ዘለና ደቀ ሶ ንሕና እንታይ ሓላፍነት ነርና ንሕና ይባሓቂ ዝ መንግስቲ ዝኾኑ ሕማቅ ኢልኩም ተኣምኑ ትኾንኩም ስንታይ ኢኹም ትገብሩ ኣለኹም ኣብሲ why don't you fight for your home እዚ ሕቶስ ማንም ሰብ ካሕቶ ዝግቦ እዩ እንተኾን ስማዓኒ sometimes ሜሮን ሓወይ አፋ ወርበ ወይ ረኽላት ዘረባላ كتعما هاجرات أنت إلى وجع نتوم كتعمم هاجرهم قريفهم زي وجو أنت نافع ديو أنت تحامي قريو تم زلوا مرحتي أبى هاجرهم مالو نحن هاجم كلنا أنت إننا وجينا لنا ناخد عملنا مالتي الصوم قني صار حلو بعو ما أنت خفي عن تتبعه إذا خاب قمت كنا توخن كلا لنا أبدا جزء لها كلها سب أي زبلكا ولا نسيت زبلكي كم زخ قبر لهم كم زخ قبر يبلم تبلا لخوي تبلا لها الصوم يقبر له هذا خلوات عمم يقبر له أنت عديت سامع لخون خان هالميدا إنه هلا كل حتى ضربه تمسجن تولد إيز ويز زمن قبل ما تنين زللاوين ناكو حزب تجري نخلهم تجاري عرفتين حلال حزب تجري كمزب سلتي خلوا زبدلناكم زورنا لكم بدل كل جزية كحسون كله رأيو أزي حما يسمعني دحرت خويناتون لومي السوز زسعبو بزخدكمو تساقين تنقلات عنكر هوت تخافلن مهلاوكم اتببهاريو أزي مخبر زخون هزبي كم زجيره هوت كتصبو بعيني مرأي أزي قد أني عبرس زي حجير ما بزي قال دلي تفتحي حواتنا زربو زربا لبخم أي حزن
ልብኹም ኣይጎዳ ሓደ መዓልቲ ዓቕምን ዕድል እንተረኺበ ነቲ ኩሉ ዝገበርኩምና ጽቡቕ ንትግራይ ክመልሰላ እየ ትግራይ ሎሚ ዝወሰደቶ መርገጽ ብዘይገድስ ክብርኹምን ለውሃትኩምን ወትሩ ኣብ ልበይ ይተርፍ ጽቡቕ ድማ ይምነየልኩም ወይ ዘመን ገብረ መድህን የንዲ ዘለላ ወይኒ ብዙሓት ሰባት እዮም ነዚ ጉዳይ ጽሒፎም ሊኢኹም ዘለዎ ማለት እዩ يغنيلنا لبام كبر متن نفسي خبرك كاز بحال بحال الله بتعم صبو حسابي خبر ودني بتعم دس بحالي ركبلي انا قومي نحري ودي حسيبه مسرس يزودو ودي له عرفت ركب ينو ودي خا مره يزقر من زلناي كسب كندزي ان تواردكم ان حسركم تاريخكم صليكم ابعين كل كريكم كلكم تحرقون لكم كليلكم يعني ينو بيكوز كومن حدا ليكم مالتي كنتم منطقه تكون يوم دحري ودي خلها انتي تاريخ لك ايمون تግራይክ ትወራ ዘየሉ ትባክ እንታይ ታሪክ ለካ እዩ ንበዕልኻ ዋጋ ሽጋርኸና ለምንካ ካብ ደደቅ ኻን ካብ ደደቅ ኻን ካብ ሰበይትኻ ቅርሺ ሰሪቕካ ኸይድካ ትርኩ ኸይድካ ፀጉር ተቆልቆኻ ትባክ ኣነ ኮንኩን ኢለካ ዓወት ካራ ኢልካ ፊትን ፊት በላይፍ ስለዚ ተደርቢኹም ዘለኹም ትብለና ዘለኻ ህዝቢ ትግራይ ንበዕል ኮይኑ ንዓኹም ዝኸውን ዝነበረ ምዃኑ ጽቡቕ ጌርካ ትፈልጥኻ سجرودب نختمت كاب سرعة الشعبية هديم كاس سجرودب نختمت أكوها حوبها حوكا بطية الناس حتخا كاب طيتهم اللي كمسيخا عدو تقرأي تقبيلات اللي ما يستياخران كغيرة أما عسكر ذهبتك يونس نبي ناس زبلكا تقرأي مريت انت زي بكانيرو زعدو زي مرخب كاينيركا كندا يمخر كانيركا أوروبا يمخر كانيركا أم هولند كوف في الكازل حجي شالا تقرأي زرخب كايعدليو أكوها حوبها سجرودك تمسخلها بطيت كطيت تمليت كتمسخلها تقبيلو تقراوي جنبار كانت زنك كانيرو شابه زوي تسوي خمهلها ويكعب صوت تنكراتت محلها خلايت هو جنسي أنس أبزي من الوقت زي حاجة أب كالوت بهرات بزح رئيه يفلت أب تجرينيا أب تجراوي تجراوي نزول أنا تجرينيا زبل قال دحرق أنكو أينيرو تجرينيا تقراوي زبل منت وي منت تجارو زلو محبرسب سي بتقللا تقرنياو يزدمر يزول انا مالتي ناتي بحالايو كريو خلخوس نزي فتوكا ناي منعق نزي تقمكا ناي مالت عشش ناي مبال نتحمق زغبركا نعو ناي مغعتاي كوم يزرأنا سبات مبزحاتهم زرخوكوم اب هيوتي بمولهم زخونه ነገር እንድሕር አገር ካሎም አይዘር ዝፈራህ ካዮም ወይ ዝኾነ ነገር ዝኾን ካሎም መሲሉ ስሙዕ ሰባት ካሎ ከም ኣና ንበይ እንትና ዲዩ ኣብዝናትና ከባቢ ካሊ ከባቢ እንድሕርኮም ነገር ተገይርሉ ካሊ ነገር ይተርፍ ከተርፍ ይኽእል እዩ ይቀነለይ ትበሊኻ ንሕና እኳ ብርግጽ ከም ሰብ እንድሕር ዳሪኹም ንውልቀ ህይወተይ ኣነ ናይ ባዕለይ ፀገም ኣለኒ ማለት እዩ ንኣምላኽ እኳ ሳይነ መስግኖኒ ኢና ንኣምላኽና ነቲ ኩሉ ዝገበረልና ነገር እኳ ግን ከም ህዝቢ ግን ከም ይርኢ ክርኢ ከለኹ ታይ ይብል ሕጂ ኣነ ዝናትና ማሕበረሰብ ዝኾነስ أبزي جوجوي زخون الرد أن ملكتنا له هاي بحق مالتي انتهي يبل نتحمق زجبره يفرحوا حمق مركي يجبرني له مسو أطبيقه خلا ما مستريقه تركه هنا وديقه تحت تريقه نتصبغ زجبره ينعقه سو كم التحساسات دخم زخون محاورة بيو خمس عينة سرعات بفلاي دخام انت أخلص زي من سيندرم زولكون بقدام ستوكولم سيندرم كومي إذا محبرسب كم زي تمسجن زي مسجونه تمسجن حجي صبغ إلى له من البات تباك العلي تجير له خون يخل ويكروس أسفل العلي خون غلاي في اللتر مالته وكالو تون كهلو يقول تصرف زوج مالته ساتهم مسكوي زاربوا حل حليفه ولا يقبل لك ولا عبية يخونسي بق إحنا كم بهلس اتناوانا لين زجبر ناوانا نجر دين الزبالة مسانا متأثر زلوا سب أين مسجنن نتصرفنا كن كنفتوا معاتنا نتزنعقنا نتزواردنا مئنتان كينعقنا بيكاز تايدل لك ايو تادخار لك ايو 50 دقيقة يلو طرحها سلازة ترفكها نتخبرها تعقب كتبل مسؤولين تقبر this is a worst مالتي انتا يزبال تاي عين dependency يزبال عجز حمامي ستوكولم سيندرم يوميلو من بقدامي كل زي دقاق موزالو خوم عينت كلونا يابلون توباك سمعتاويو سمعتاوي يخا بك انا نقالس حجي سمعتاو تقالاسا يزبلوكم حي قال لكم زلكم سمعتاو تقالسي محازد كالو يوم ابزخون حدقه اموديقوم زلو منالبات نسخه كاب تقالسي نحر زي ما اكا خوين وي زي مچوكات خوين انتاي لم 10 غزي خوم زيولنا 10 غزي خوم زيولنا قالت بلالها تمصيخا تهزبي كوم يلو خزاربك ايون تمصيخا جن نايت زغبرك يا صراح واغا يسنكان ورق خبا خدينو يو سنيكا ولا حنت اغم يولن
عاد تجري نعيلا حجون قول أهبان جرا أهبات هذا لا تسنكيت ذكالان زعقما نبركيت أتلقى كامبر كم تنسخة تزارب وزلا حيكون ساعتها أنت لك كترموا اللي يزقبك بمصروته مالتي حدا نتقالسي نات كان عندنا حقه حيكون ناي بزحات سبات وصيتي سلازي نصاب بكونتريبيوشن كاها كتقله تخوين كون بقى تناتك كونتريبيوشن يخله سيل كانوا كل دراريبكا كمزي بدرعته تسفيه تايزبال حاويسكا وهوي تبلو مالتي تصحات سلازريك خمن اسيسي سمعيتاو زنت قلاساي ايغيدن كلتيو عمره كل محاورسه قبوله مغواري كل محاورسه تقبيلغو مالت امونغو ايرتان امونغو تግራይ سلام فتيركا مالت بدحرنا زوغنا صلاي مقناس يو بدوون بخللم حراز له ناي فانو تقالستون كاب قيمن كاب قرحنت وصينا مساعتهم نركب مفتاريو سلازي صلاي ناي مقناس استراتيجي بواننت صلاي تقنس ركب كان غنا تسفح حقست مغوار تمال طلعت زنور لما عند حقست مغوار የባህር በር ማግኘት እንደሚቻል ምንም ቢሆን የጃዙር ጦርነት ማዕከል ልትሆን ትችላለች ኢትዮጵያ ነው የኢትዮጵያ ህዝብ ስጋት ምንድነው እርሶ የሚሰጡት ዋስትናና ምላሽ የኢትዮጵያ እንደዛ እንዳትሆን ጠንካራ ተቋማትን እየገነባን ነው ኢኮኖሚያችንን እያሳደግን ነው አቅማችንና የተጽዕኖ አድማሳችንን እያሰፋን ነው ስለዚህ እንዲህ ያለውን ስጋት የሚመክት የሐሳብ ጥራት ዝግጁነት እና ቁርጠኛ አቋም አለን ቀይ ባህር ግን ኢትዮጵያ በየት በኩል አግኝታውና በየት በኩል ህልውናውን የሚያረጋግጥ ሆኖና በምን መንገድ የምትጠቀመው ሆኖ ነው እንደ አንድ የህልውና ጣፈንታ መሳይ አርጋችሁ ያስቀመጣችሁት በታሪካችን እንደምናየው ከታሪክም እንደምንረዳው ኢትዮጵያ ቀይ ባህርን በቀረበች ጊዜ ቀይ ባህርን በምትጠቀምበት ወቅት ከፍ ያለ የንግድ ትስስር ከፍ ያለ ዓለም አቀፋዊ ተጽዕኖና ግንኙነት ነበራት ናይ ዓሰብ ወደብ ዝገርም ክትዕዩ ዝጋዜጠኛ እዚ ብጣዕሚ ማለት ካብ ልቡ ይኸውን ኢለ ግምት ዝሓተ ዘሎ ካብ ልቡ እንተዘይ ኮይኑ ግን ዋላ ካብ ኣፍ ይኹን ዘሮ ተዘረባ ይውፅእ ስለ ዘሎ ንሰምዕ ዘለና ዝሓቶም ሕቶታት ወሰንቲ ዝኾኑን ርጡባት ሕቶታት ንሓትት ብጣዕሚ ደስ ዝብል ሰብ ማለት እዩ ዝጋዜጠኛ ብጣዕሚ ዕሙቕ ዝበለ ዓቕሞን ኣሎ ነቲ ቦታ ክምጥን ዝኽእል ዓይነት ሰብ እዩ ማለት እዩ ናይ ባሕቂ ከምዚ ዓይነት ጋዜጠኛታት ደስ ብሉካ እዮም ብፍላይ እቲ ሞያኻ ከምኡ ተኸቢሩ ሲ ንሳቶምን ተይፈርሑ እቲ ህዝቢ ክሓቶ ዝኽእል ሕቶታት ኣብ ቅድሚት ረኺቦም ንሰባት ተዝሓትዎም ጽቡቕ ምኾነ ነይሩ እንታይ እዩ እቲ ዝሓተቶ መሰረታዊ ሕቶታት ብምንታይ እዩ ካብ መዓዝ እንዳሓር ጥቕሚዋ ዝፈልጥ ኣብ መዓዝ እቲ ራእዩ ዝፈልጥ ገለ እዩ ናብኡ ክትቀርብ ከላ ሓያል ነይራ ካብኡ ምስ ረሓቐት ደኺማ ዝብል እዩ እቲ ሎጂክ ዘሎ ማለት እዩ ግን ማእኸል ውግእ ከምዘይኸውን ሲ በዚ ሕቶ እዚ ተደሪኹ ናብ ውግእ እንተተኣትዩ ስጋኣት ውግእ ከምዘይመፅስ እንታይ ውሕስና ኣለኩም ዝብል እዩ ትካላትና ሃንፀልና ኢና ቆራፅ ቅዋም ኣለና ዝብል ሓሳብ እዩ እዚ ሕጂ ንኣብነት ቆራፅ ቅዋም ኣሊካን ትካላት ሃኒፅካን እቶም ትካላት ብምልኦም ቶም ቆራፅ ቅዋም ዘለዎም ትካላት ብምልኦም ኣንጻር ናይቲ ሰላማዊ ህላወ እንድሕር ዳ ዝኸዱ ኮይኖም ውግእ ተኸፊቱ ዋላ ቶም ቅዋማት ቶም ትካላት ነውዓላቶም ትካላዊ ኣሰራርሓታት ዋላ እንዳሃለው ትካላዊ ኣሰራርሓ ማለት ንኣብነት ክዋጋእ እንድሕር ኢሉ ሓደ ኣካል ንወቅት ዋጋእ ይብልካን ኢሉ ክሕዝ ዝኽእል ፍርዲ ቤት ነቶም ተዋጊኦም ኣብኡ ሳዕቤን ዝፈጸሙ ሳዕቤን ዘውረዱ ትካላት ከዓ ብኣግባቡ ቀፅዑን ኣሲሩን ነቶም መራሕቲ ዋላ ኢቭን ተይተረፈ ማለት እዩ ዋላ ንሓይሊ ኣብ ምክልኻል ሓይሊ ያለው ዋላ እንድሕር ዳ ቀፃፅዕዎም እዚ እቲ ትክክለኛ ትካላዊ ኣሰራርሓ ክኸውን ዝኽእል ሶት ትካላዊ ኣሰራርሓ ምናልባት ብኢንተርፌረንስ እንዳተመለስካ እንድሕር ዳ ንስኻ ትዝውሮን ከምዚ ኢልካ ክትዛረበለካ ናባልካ ተውፅኦ እንድሕር ኮይኑ ከቢድ ይክኸውን ማለት እዩ ሶ እዚ እቲ ጋዜጠኛ ዝሓተቶ ሕቶ ከምዘይከውን ውግእ ከምዘይክፈት ኣብ ኢትዮጵያ ትዝበልኩኹም ቀጠና ከዓ ሕምስምስ ከምዘይብል ብዙሓት እውን ክትንትንዎ ሰሚዕ ስለ ዘለኹ ኣይ ማለት ግምት እዩ ናይ ሓደ ውልቀ ሰባት ግምት እምበር ኣነ ከምዚ ረሃዋ ብረሃዋ ዝኸውን ነገር ኣሎ ኢለ ኣይግምትን ኣብዚ ኣላታ ጉዳይ እስክንስማዕ እያ ኢትዮጵያን ንቁጠባ ኢትዮጵያን ኣገልግሎት ክፉት ክኸውን ምውሳን ኣብ ዝተፈላለዩ ናይ ቁጠባ ሜዳታት ብሓባር ክንሰርሕን ክንተሓጋገዝን ኣድላይ ምዃኑ ብምርዳእ ነዚ ድሕሪ መሪር ቃልሲ ከቢድ መስዋዕቲ ዝተረኽበ ናይ ክልቲኡ ህዝብታት ዓወታት ብዝተፈላለየ መንገድታት ንምዕንቃፉ ብውሽጢ ንምድኻሙ ብደገው እንተተደልየ ንምውቅዑ ዝብገሱ ሓይልታት ክህልው ስለ ዝኽእሉ ንናይ ክልቲኣቶም ህዝብታት መኽሰባት ምዕቃብ ናይ ፀጥታ ውዕላት ምግባር ኣድላይነት ከም ዘለዎ ርዱእ ስለ ዝኾነ ብዘይካዚኣቶም ነቲ ቅድሚ ሕጂ ዝፀንሐ መሪር ናይ ፅልኢ ታሪክ ንምፍዋስን ንምልስላስን እውን ናይ ሓባር ስራሕ
وتزربا خمزي آيات بالنيرة تاناي قدم مالتي 1991 أجندنا تصرقن كف في لتري والله مالتي افتم زهبو قدميت كوين يزارب زله خمزي آيات نيرة تزربا دحرق النبي بلت كما يكون تدعات نحبراو نحبر طقمتات كون حبيروم نسالاتهم كراخلولو زبوتا غلغله زبلي نيرو ابتو شعو زنبره تايز بحال مالتيو وشطاوي صوتاتات obviously يرأيو بقى تري نوري لنا اينا مالتيو تقالس زي تقالسنا مصينا اينا زبلو نفت زربالله اوف كورس تقاليسلو سو الى يكونن ببادر هيوز وهابو زلو عند عدعو امينو ارغاغيصو بتشعو اوان زنبره مالتي سعيروم كوهاولوم زبل تقاو زي كونس كوهاوي غبኦም قد مسلوم يو زبل نجر توهاي وخمز وهاوم زلي فلت اجن تشع زولو بروميس نوعلو قال اتولن كواد اسبان صاري تغبير وتساي مالتيو زولو زولو اندحر دا انسان زخونه طقم ربح اندلياتو طقم ربح اندلياتو ايثيوبيا نزب حرسي كتوصل مخانا ናይ ሓባር ጸላኢ እውን ኣብቲ ባሕሪ ዝመጸ ማለት እዩ ሓቢሮም ከጥቅዑ ምዃኖምን ሓቢሮም ነትረብሓታቶም ክዕቅዎ ከም ዘለዎም እንዳተዛረበ ኸይዱ ማለት እዩ ከምኡ ደኸ ኮይኑ ተጸራሪኡ ኮይኑ ብፍጹም ተጸራሪኡ ኮይኑ ማለት እዩ ኢቭን እቲ ከምዚ ዓይነት ምንቅስቓሳት ክግበር እንተለውን ተመው ሽዑ ዘለዎ ኣካላት ብምልኦም ዝኾነ ይኹን ዓይነት ዘረባ ኣነሲ ሓቅና ንዘረብ ዘለና ንኣብነት በቲ ሽዑ እዋን እዞም ዝተርፉ ዘለዉ نريهم زل أكلات بفلاي بوجن تجرز نور مرحت إثيوبيا ويك أكلنا إثيوبيا خوينا من زمر حنيرم شو سلزين ساتهم سي تبحرس يوصل لهم سق لهم محلافهمس ولا حد من انتي تزارو يفك أدي لهم خم سجم يقول لهم نيلهم بزي زخون يخون لان لوك كوينا هرمين كن جبرينا لهم محساوهم جن حرق زي أنا أزيات جرمنا مالتي منيو مالت اللو وديهم كوينهم بوش تتهم كلهم يشرح لهم نيرم حاويرهم مساعتهم ويكانو سيفرارو حمينيرو ويك ازبلص حيل ينيرو ابرهاند تزي تغاغي مالتيو وي عقموناتو بلحين ازيو تريكي بزخونه منقد شواداي ينيرو كم تزارو زل اندحر دا خوينو شعو اصبيقوم يفلطلو يم ربحون نتعدون تدليوا يبلالو تدليوا مينس مالت ارترا يدلين الى توصل خلاسي انت تدليوا مالت اذا تحنت عديتات كاب از نصللا زل عدي زعبيت عدن دي بعبيت ولا بإيفريثينغ تا خوين زي يدليا تدلي وايلي وميتزاري ومشو حجي نساتهم دافولوت يوم بقى مالت اي فلط نيرم كيتل تزربا لك تلعيل نيري انا زمثل النبر حجي سؤال بوشت وشت غلغله خم تا نغري مثل النيرو غن ايكونن مور እንዳጎለት ያ ተሐድር ማለት እዩ ከምዚ ዓይነት ነገራት ከአነይሮም እዮም ሕጅውን ናይዚ መፍትሕ ኾውን ዝኽእል ካብ ተዋጊእኻ ውግእ ተኸፋፊቶም ሽግራት መጽኦም ገለገለ ዝኸውን ሓበራዊ ረብሓሲ ናይ ኢኮኖሚክ ኢንተግሬሽን ብምግባር ረብሓታት ምጥንኻር ተዝህሉ ዝበለጸ ዝብል ጽቡቕ ይዘለን ማለት ብፍቅርም ሰላም ብሰንያ እንድሕር ኮይኑ ሃብን ክበካ እንድሕር ኮይኑ ኣዝዩ እዚ ዝበሃል ውዕላት ኢቭን ካብ መጀመሪኡ ካብ ወሳስሉ ንባዕሉ ከምዚ ክንገብርና እናበለ ዝኸደ ሰብኣይ ኣብ መወዳእታ ግን ፈጺምኩም ናብዚ ወገን ገለ ብስርኩም ዝበሃል ወግዑውን የለን ገለገለ ንኽብል እውን ኣዝዩ ሓደገኛ ዝኾነ ዘረባታት ምዝራብ ኣድላይ ኣይኮነን ነቲ ህዝቢ ናይ ምውጋእ ሽርሒ ተዘይኮይኑ እቲ ወግዕ ሲፈልጥዎ ነይሮም እዮም ዝብል ግምት ይዘለኒ ማለት እዩ ሶ ብዙሓት ብልሽዋት ኣሰራርሓታት ከም ዘለዉ ከዓ እናፈለጡ እዮም ነዚ ጎደቦታት እዚ ክሕምስ ከም ዝኽእል ኣብቲ ሽዑ እዋን ይግባእ እንድሕር ኮይኑ ዝዓድድ እዚኣ እሞ ከዓ ንኤርትራ ማለት እዩ ልዕሊ ሰለስተ ገለ ዝኾኑ ወደባትን ናይ ባሕሪ ኣክሰስን ጌይን እንድሕር ኣትገብር ኮይና ሽዑ ንዓ ፀገም ኣውዲቕካ ኣይኮነን ከምዚ ማለት ንሳ ትበልዑ ሓደ ታኒካ እኽሊ ምሕዳግ ዘይኮነሲ ንሳ ዝኹሉ ኣክሰስ እንድሕር ዳ ነይርዋ ኮይኑ ከምዚ ዚ ዓይነት ጥቕሚ ኣለዎ እዩ ገለ ኢሉ ንኽዛረቦም እንከሎ እቲ ሰብኣይ ንሳቶም ከዓ ሱቕ ኢሎም ምስምዖም ኣነ እንታይ እዩ ዝርዳእኒ ወይ ኣፈራሪሕዎም እዩ ብሓይሊ ሒዝዎም ወይ ከዓ ሓቢሮም ዝገበርዎ ነገር እዩ ምንም ወላ ሓንቲ ዝረአ ነገር እዩ ማለት እዩ እዚ ጉዳይ እዚ ካልኣይ ከዓ ብዙሓት እውን ይዛረቡ ነይሮም እዚ በዓል መን ኢኹም ትብልዎም እዚ በዓል ናትና ኤልገለ ማለት እዩ ተዋዲቕኩም ሞይቶም ንኢትዮጵያ ኢሎም ከም በዓል ሃፀይ ዮሃንስ ከም በዓል ራእሲ ኣሉላ ዝሞቱ ዓያሹ ዝመውት የለን ኢሉ ይዛረብ ነይሩ ሰሚዕኹም ዶ ኣብቲ ቪድዮ ሰራሕኩ ባይ ዘ ወይ ነቲ ባሕሪ ኢሎም እውን ተማዊቶም እዮም ሕጂ ንዓና ክሽውለና ዝኾነ ይኹን ኣካል ኣሎ ኢለ ኣነ ይግምትን ነቲ ባሕሪ ኢሎም ተማዊቶምን ተዋዲቖምን ሓልዮምን ብዙሕ ዓመታት ከዓ ኣንጻር ግብፂ ብፍላይ ከዓ ማለት ኣንጻር ጣልያንን ኣብቲ ባሕሪ ንነውሕ እዋን ማለት ካብቶም ዓሪሎም ተቓሊሶም ሓሙሽተ ግዜ ሰዓቲት ጉራዕ ደጓዕሊ ወዘተ ዝበሃሉ እዚኦም ብምልኦም ኣሉላ እንዳተዋግአሎም ዘለኣለም ሓሊፉት ጉዳይ እዚ ማለት እዩ ነዚ ጉዳይ እዚ ሲ ኣኽቢሮም እዮም ነይሮም ስለዚ ንኤርትራ ውንስ ተዋጊኦም እምበር ንኢትዮጵያ ጥራሕ ዝተዋግኡ ወለደ ይኮኑ ዘለውና ፈሊጥካ ከምዚ ዓይነት
دربش بشات متلالات تاريخ مجوايات وزت زبال كترف يزلو ني 50 عمت تاريخ ندحر كويني يقبا نزبلك اكل ندحر لي تاريخ تنتين خمس زخل ندحر لي كاب نابزي تاتو كاب حجون سوره مسرت تاريخات نقيل كان اقيل كان زربا يمصنا بل كان حزب كوينات تاتو اتي حوراو سممعت زبال ነገር ማለት ያበን خبካ بزبل لزب زخونه كايدا خيدكا مفتحته تمص يزحيش كومو كوينو توغጥ طو بلو غدفو ማለት እዩ لوام قنه خونه لكم يزمنه تصبق يسمعنا نحن قنيوتا good light نحن حضرت حواتي ما نتيو